ایواز و وزبت ای ذکر و طاعت ای پنچ وحدے نماز و تبلیغ ای پنچ وحدے قرآن وانی ای مائیں حورانی وش لسانی پنام پہمگ نبن تو واجہ پنیکیں کارانی دیم رویہ دلے مسیتارا نیتی است پنام ملا پنام نمازی پنام میاں پنام ذکری پمفت نیکرائی زندگیہ نبیت ہیمن بلوچ انسان نبیت وشال دلے مسلمان چکہریں ظلمانی قید و بندہ نبیت حاجو خدائے استی اگاں تو لوٹے خدائے ذاتا بپول جندے جبین و مجگاں بیوان راستی ہے لفظ و گالاں بیمار چاگرد کوہیں درداں بگند ماتو گواری عرصاں صبح تچوکیں زمین ہاپا بگند جندے ملوریں اقسا بموک دریا واد و حلماس بپام حدیثانی نیکیں ابراں بپام حدیثانی نیکیں ابراں بزاں کے ملا کیا گشگ بھی بزاں کے میاں کیا گشگ بھی بزاں تو مانا ہا راستیں دینے بزان عبادت چطور کنگ بھی بزان ہنسان ہی منیہ بزان ہنسان حاجویہ بزان درآمد بزان وطیہ بپام مرگانی بانگ وازاں گڑاں مسلمانیا تو پہمے گڑاں تو پہمے خدا ذاتا گڑاں تو پہمے خدا ذاتا